تکیه گاهتون ایران. اما یه روز گفتم دیگه این آخریشه. و الحقنا بهم وارزقنا الشهادة فی سبیلک. آقام سخنرانی داره، بیا ببین که بیت شلو من الله و فتح. شهید حق شود زنده تر گردد، آنچه شهیدانه رود زنده. من خود به چشم خیشتن دیدم که جانم میرود. روز وداعت باید بمیرم، روز وداعت رهبر شهید بمیرم برات، بمیرم برات. عزای تو جاد خالیه توی صف نماز. ببین داره میخونه هر مرد و زن
اما یه روز گفتم دیگه این آخریشه. والحقنا بهم وارزقنا الشهادة في سبيلك. آقام سخنرانی داره، بیا ببین که بیت شلو من الله و فتح الله اکبر. هر کس شهید حق شود زنده تر گردد، آن که شهیدانه رود زنده من خود به چشم خیشتن دیدم که جانم میرود، روز وداعت باید بمیرد، روز وداعت. رهبر شهید بمیرم برات، بمیرم برات. عزای تو جاد خالیه توی صف نماز، ببین داره میخونه هر مرد و زن. إن شاء الله أهل كربلاء كلهم مستعدين لتشييع السيد، والسيد هذه ضحى من أجل الإسلام، ومن أجل مو بس من أجل الشيعة وإنما من أجل الإسلام كله.